دروت و سلام، گوادر سٹی نیوز ءِ ہمراہی ءَ منا شریف ابراہیم و اے وہدی شما چارگ ءَ گوادر سٹی نیوز ءَ گوں دگہ یک نوکیں پروگرامی تہا۔ مروچی مئے پروگرام ءِ مہمان حق دو تحریک بلوچستان ءِ سروک واجہ حسین واڈیلہ۔ واجہ حسین واڈیلہ، ما ترا وتی پروگرام تہا، گوادر سٹی نیوز تہا ترا وش اتک کنیں۔ وژنام بات ئے، منتواراں گوادر سٹی نیوز ءِ کہ آئی ءَ مارا موہ داتا مدام ہر وہدا اے کجام بھی جاگہ ءَ حق دو تحریک ءَ چہ علاوہ گوادر سٹی نیوز ساڑی ایں، مخلوق ءِ گپانی دیما برگ ءَ پو۔ اولی جست اش انت کہ شما حق دو تحریک ءَ چون چارے و اشی ءِ باندات چہ وڑا گندے؟ ما حق دو تحریک ءَ یک رژنی وڑا چاراں۔ پرچہ شما درو معلوم ہے، مہلوک ہوں معلوم ہے، 20 سال انچو وستا خوف و ہراس ءِ توکا حق دو تحریک ءَ یک جمودے پروشتا۔ سیاست ادا و ہمے ڈولا بیتا، سیاست وتی جاگہ ءَ، عام مردم ءِ گپ جنگ وتی جاگہ ءَ، بلائیں بلائیں لیڈر و رہنمایاں ہوں گپ جت، نہ صرف وت گپ نہ جتا بلکہ مخلوق ءَ ہوں گوشتا گپ مہ جنے۔ خوف و ہراس انچیں ماحولے بیتا، آئی پروشگ ءَ حق دو تحریک کامیاب بیتا۔ اے بلائیں چیزے و حق دو تحریک ءِ مستقبل ءَ ما روشنا گندگا ایں۔ واڈیلہ صاحب، ما نی دومی سوال نیما کائیں۔ تو مارا بگوش شریں، بی این پی مینگل یلہ دات و حق دو تحریک کہ تو جوائن کت، اشی اصل سبب چی ات؟ چر شمارا معلوم، انچو ما شمارا پیشترا گو، حق دو تحریک اے ناامیتی توکا امیتے، یک روژنے مخلوق واسطہ۔ و شما درو معلوم ہے، ما بی این پی ہم بیتگیں، ہر وہدا مئے جہد اے بیتا کہ عوام مسئلہ انی سرا گپ جنگ بہ بی۔ آ چاہے برمش مسئلہ بیتا، آ پیسرا بریگیڈیئر ءَ بھی میٹنگے لوٹائینتا بیتا، آ بیگواہیں مردمانی مسئلہ بیتا۔ بلے ما اے محسوس کتا پارٹی اے چیزا انٹرسٹڈ نہ آں۔ نہ صرف بی این پی بلکہ ہستیں پارٹی درو ہمے ڈولا بیتگاں۔ او وہدے کہ ما حق دو تحریک ءَ را دیت کہ حق دو تحریک ءَ را نہ صرف مخلوق ءِ مسائل زرتگاں بلکہ گوں بہادری ءَ زرتگاں۔ پمے خاطرا ما سرپد بیتیں کہ مولانا ہدایت الرحمان ءِ رندگیری ضروری۔ واڈیلہ صاحب، مئے سیمی سوال اش انت کہ شمارا 21 روچا چہ گیش گوستگ کہ شما ادا نندانکا نشتگے۔ شمارا دکاندار، ماہیگیر و اے دگہ کاربار کنوکاں کلوہ کاسد کتگ کہ نندانکا چہ آیانی کاروبار بند انت، پرچا کہ میر حمل کلمتی گوشیت، نندانکا چہ مردم تکانسراں۔ بالکل مخلوق ءَ نہ گوشتا، مخلوق ءَ پیسرا کہ استیں ما حق دو تحریک کہ نہ بیتا، مارا کہ سیاسی مردمانا ہر وہدا شگان جتگے کہ وہدا زر برباد بئیگیں، شما ہچ نہ کنگے۔ بارڈر سرا مخلوق بزگ کنگ بیتا، اے چیک پوسٹ بیتگاں، مخلوق پیسرا شگانی بیتگیں، ہنی مخلوق مارا دعا، نیک دعا کنگیں۔ سوال یک ایش کہ واجہ، بلدیاتی گچین کاری ءَ شمے حق دو تحریک ءَ مزنیں کچی ءَ کامیابی حاصل کتگ و آ دگر پارٹیاں حق دو تحریک ءَ چہ کم اہمیت دئیگ بیتگ، اے بابت ءَ تئی ہیال چی آں؟ اے مخلوق ءِ فیصلہ بیتا، بس کسانیں وہدے ءَ اور ایشی ءَ بھی من پر امیدیں چیزے زاناں، پمے خاطرا ما گوشاں زندگی امیت ءِ سرا زندگی اور عمل مستریں چیز عمل ہے۔ ما مدام گوشتا عمل مستریں چیزے۔ اے مخلوق ءِ فیصلہ بیتا، مخلوق ءَ یک سالی ءِ توکا، سالی ءِ جہد ءَ انچو اعتماد کتا۔ من سرپد باں اے حق دو تحریک ءِ وتی کامیابی ایں کہ مخلوق ءَ آئی سرا اعتماد کتا۔ واڈیلہ صاحب، انچو کہ یک نیمے ادا ہستیں نندانک، ہستیں نندانک و زہرشانی ادا ہستیں برجاہ ایں، تو دومی نیما گجو مافیا پہ غیر قانونی شکار کنگایاں۔ ایم پی اے صاحب گوشیت کہ ڈائریکٹر فشریز اے حق دو تحریک ءِ گوشگ ءِ سرا آورتگ، اے بابت ءَ تو چی گوشئے؟ اے بابت ءَ من و دگہ گپے مجناں، مخلوق وت کندگ و چیر بروتاں کندگیں، کلاگ گرگیں۔ شی عجیبیں گپے۔ ایم پی اے شما، وزیر اعلیٰ شما، پرچا ہمے پریس کانفرنس ءَ پدا گوشی من قدوس بزنجو ءِ منت واراں۔ مقصد چی قدوس بزنجو ہمے ڈولا گوں آیاں نزیک ایں۔ وقتے آفیسر ءَ ما بدل کنیں، اے چو عجیبیں گپے۔ اے گپ عقل و تسلیم نہ کن، بلے گپ ہمائیں، ہورا گوارگی نیا، نیمون شمالے کتی، ٹالر دارگی نیا۔ او حق دو تحریک و سالے بھی، اگاں اے الزام ہم جناں کہ حق دو تحریک آفیسرے، ادا و 40 سالیں ٹالرنگ بیگیں، 15 سال و ایم پی اے بھی گردارگ بیتے نا۔ واڈیلہ صاحب، چونکہ گار و بیگواہیں بلوچانی بازیابی واسطہ یک کمیٹی کہ جوڑ کنگ بیتگ ات، اشی ذمہ داری اختر مینگل ءَ دئیگ بیتگ ات۔ شما چی گندے اختر مینگل اے مسئلہ حل کت کنت یا اے مسئلہ ہمے پیما برجا بی؟ اے وشیں گپے، ما پیسرا اسٹیجا ہم گوشتا، و حق دو تحریک سرپد بی بلوچستان ءِ مستریں درد ہمیشیں، بیگواہیں بچانی دردیں۔ ایشی ءَ را ما ساریا ہم گوشتا، اختر مینگل و یک سیاسی پارٹی ءِ سربراہیں، بلے او بلوچے۔ اختر مینگل نہ، ما گوشتا ابلیس ہستیں مئے بچاں بیاری، ما آئیا بھی گلائش کنیں و وشت کنیں۔ باقی کامیابی ناکامی و اختر مینگل ءَ ظاہریں شر زانتا کہ سربراہی زرتا۔ واڈیلہ صاحب، اے جست ما مولانا ہدایت الرحمن صاحب ہم کتگ ات کہ شمارا ہم دوبارہ کہ آ بلدیاتی گچین کاری دومی بہر ءَ حق دو تحریک ءَ بہتام جنگ بیگائیں کہ حق دو تحریک ءَ اقلیتی نشستانی واسطہ سندھ ءَ چہ امیدوار آورتگ۔ تئی ہیال لیکہ اے بابت ءَ چی ءَ؟ اے تین و تاپگ ءِ شگانے۔ ہمایاں کہ عمل کتا سیاست توکا یک گپے کنا، offence is best from defence، حملہ اور بہترین دفاع۔ اے ٹیکٹس مئے مخالفانی ساریا بیتا اور ایشی وقت ثابت کن کیا چے کتا۔ واڈیلہ صاحب، شمارا ماشاءاللہ سیاست ءِ تہا یک مزنیں تجربہ ئے است۔ شما گوادر ءِ سیاست ءِ باندات ءَ چہ پیما گندے؟ ما گوادر ءِ سیاست ءِ باندات ءَ رژنا گنداں۔ ناامیتی و گناہے و زندگی امیت ءِ سریں۔ لائف is hope. زندگی امیتانی سر ءَ زندگیں، مایوسی گناہے۔ من باندات ءَ اے واسطہ شر گندگ ءَ آں کہ مرچی من نوجواناں گندگ ءَ آں، ہزارانی کچ ءَ کہ حق دو تحریک ءَ گوناں، گوں جذبہ ءَ و وتی باندات ءِ امیت ءَ پو، پمے خاطر ءَ وتی باندات ءَ پو کہ ورنا پاد اتکگاں تو باندات روشنائیں۔ واڈیلہ صاحب، دگہ یک جستے ما ترا چہ کنیں کہ آ ضلع گوادر ءِ تہا منشیات ءِ گر و دار، ٹرالرنگ ءِ خاتمہ، مہنگائی و بے روزگاری ءِ خاتمہ کنگ ءِ واسطہ حق دو تحریک ءِ لائحہ عمل چیاں؟ شمارا لگیت کہ اے مسئلہ حل بوت کناں؟ بچا، حق دو تحریک ءِ مسئلہ حل نہ بیگ، من ترا انچو گو پیسرا مایوسی ئے۔ ریاست لوٹی تو مایوس بہ بے۔ باقی حق دو تحریک ءَ اے وہدا اختیار گون نے، اختیار درو دگراں گونا۔ بلے حق دو تحریک ءَ اگاں اختیار گون نے، آئی جدوجہد ءِ راہ بند نہ کتا۔ آ اے درستیں چیزاں اوپن کنگیں، دبوکایا بھی دیر کنگیں، کئے کئے اے جنجالاں پیدا کنگیں۔ اور انشاءاللہ کسے یک روچے کئے اشانی خاتمہ بھی۔ واڈیلہ صاحب، سیول اسپتال گوادر ءِ نام واجہ میر عبدالغفور کلمتی ءِ نام ءَ ایر کنگ بیتگ۔ میر حمل صاحب گوشگ انت کہ گوادر ءِ دگہ بازیں دگہ جاگہ گوادر ءِ نامی مردمانی نام ءَ ایر کنگ بنت۔ اے چیز ءَ چہ گوادر ءِ مہلوک ءَ کجام ریلیف رست کنت؟ میر عبدالغفور کلمتی پہ ما قابل احترام ایں، مارا پہ ہر بلوچ قابل احترام ایں، بلے اصول اش ایں، ہما کار کہ ہمائی ئیگ ایں، ہما چیز ہمائی نام ءَ کنگ بہ بی۔ ڈاکٹر عزیز ءَ وتی تیوگیں زند بحیثیت ڈاکٹر گوازینتا و بیمار جاہ یا ہاسپٹل بایدیں ڈاکٹر ءِ نام ءَ کنگ بیتینے۔ انصاف ہمیشہ حق و ہمائی ئیگا۔ واڈیلہ صاحب، ایم پی اے میر حمل کلمتی گوشیت کہ گوادر ءِ ہرچ محکمہ ءَ اے وہدا حق دو تحریک ءِ من پسندیں افسر آرگ بیتگ انت، بلے حق دو تحریک انگت ءَ نندانک ءَ نشتگ۔ شما اے بابت ءَ ہیال لیکہ چی انت؟ ما اے سوال ءِ جواب ءَ ما گوشاں مخلوق وب بداں، گوں حیرانگی ءَ بسوچی و اے چاچ ءِ جواب ءَ بداں۔ جی۔ ایم پی اے حمل ایں، وزیر گزیر ہمایاں، دو وفاقی وزیر آئی ئیگیں، گورنر آئی ئیگیں، اچھا، وفاق بغیر آیانی گپ ءَ کسی گپ ءَ نہ زیری، او قدوس بغیر آیانی گپ ءَ کسی نہ سری۔ و ما نزاناں حق دو تحریک ءَ ہچ اختیار نے، حق دو تحریک چون کسے افسراں بدل کن۔ منی خیال ءَ اے سال ءِ مستریں گڑا دروگ ہمے بی۔ واڈیلہ صاحب، ترا یک جستے ہم اے کنیں کہ مرچی 21می روچے کہ دھرنا یکشلا برجاہ ایں اور مقامی میڈیا چہ ہٹکے شمارا دگہ ڈنی میڈیا ءِ بابت ءَ شمارا کوریج داتا؟ مقامی میڈیا ءِ ما منتوار آں۔ باقی اردو میڈیا ءِ مارا نہ، بلوچستان ءِ درداں کدی گینا۔ 75 سال ایں یا اے وہدا کسیں باز تیزی ءَ گوں 20 سال ایں کہ لاشانی لاش کپگایاں، مست شدہ لاش کپگایاں۔ اے ملک ءِ چینلاں زاناں کیا اہمیت داتا، کسے مارا اہمیت بدیاں۔ خاص کر بلوچ ءَ، بلوچ ءَ و اے میڈیا ءَ رو چونائی ءَ کسے اگنور کتا ہر وہدا۔ واجہ گڈسرا تو گوادر ءِ ورناہاں گوادر سٹی نیوز ءِ نیمگا چہ چے پیغام دئیگ لوٹ ئے؟ من گوادر ءِ ورنایاں ہمے پیغام دیاں، آ متحد بہ باں، یکجاہ بہ باں، او سور ءِ کٹ ءِ توکا فرق ءَ بزاناں، نا۔ زہر و بینگ ءِ توکا فرق ءَ بزاناں، وتی عاقبت ءِ واسطہ، وتی آیوکیں کسیں مستقبل ءِ واسطہ متحد بہ باں و یک جاگہ بہ باں ورنا۔ گوادر سٹی نیوز ءِ چاروکاں، مروچیگیں مئے مہمان ءَ حق دو تحریک ءِ سروک واجہ حسین واڈیل ءَ کہ آئی ءَ گپ و تران کتاں و مئے لہتے سوالات تاں تو واجہ آئی ءَ جواب داتاں۔ نی بچارے گوادر سٹی نیوز ءَ، منا اجازت بدیتاں گوں یک دگہ پروگرامی ءَ۔ اللہ ءِ باہوٹ ءَ۔